بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستو، اللہ تعالیٰ دی اے کائنات، اے دنیا ٻہوں وݙی ہے، ایندے نظارے وی ٻہوں وݙے ہن، ایندے میوے وی ٻہوں وسیع ہن، جیندا اندازہ لاوݨ ناممکن ہے۔ اڄ میں تہاکوں ہک خوبصورت میوے دا تعارف کروینداں، جینکوں اساں اپݨی زبان دے وچ پیلوں آہدے ہیں، اینکوں بلوچی زبان دے وچ وی پیل وغیرہ آہدن، اور اردو دے وچ اینکوں کیا آہدن، ایندا کیا ناں ہے، اور کیڑھے لوگ ایندے نال واقف ہن، اللہ بہتر ڄاݨدے۔ اے اساݙے علاقے دے وچ ہک خوبصورت میوہ ہے، ٻہوں مٹھا تے ٻہوں اچھا میوہ ہے، جیڑھا گرمی دے موسم اڳدے، جیڑھا گرمی دے موسم تھیندے، تے ایں میوے دے نال اساں لطف اندوز تھیندے ہیں۔ اے ہک قدرتی میوہ ہے۔ اے میوہ بغیر پاݨی دے، بغیر کھاد دے، اے ڄال دے درخت دے اُتے تھیندے، جینکوں پیلوں آہدے ہیں اساں۔ پیلوں بغیر کھاد دے، بغیر پاݨی دے ہر سال ٻہوں وسیع رقبے دے اُتے، مطلب اے جیڑھے جیڑھے درخت ہوندن، ٻہوں وسیع رقبے دے اُتے پھیلے ہوئے ہن۔ اے درخت بغیر پاݨی دے تھیندن۔ اللہ تعالیٰ دی قدرتی بارشی پاݨی انہیں کوں لڳے تے لڳے، باقی انہیں کوں نہ کوئی پاݨی لاوݨ والا ہے، نہ انہیں دی کوئی دیکھ بھال کرݨ والا ہے۔ اساں انہیں نال لطف اندوز تھیندے ہیں۔ اے تہاکوں نظر ویندے پئے ہوسن، کافی ساری تعداد دے وچ تھیاں پئن۔ اے بالکل ایویں نرم جیہاں ہوندین، انہیں کوں تھوڑا جیہاں ہتھ لڳے، ایندے اندروں جیڑھا رس ہوندے، اوندی کیا ہی بات ہے۔ اے ہک اللہ تعالیٰ دی قدرت دا حسین خوبصورت میوہ ہے، جیڑھا ساکوں اساݙے علاقے دے وچ مل ویندے۔ ایں میوے دے نال شہری لوک زیادہ واقف نہ ہوسن، کیونکہ شہریں دے وچ اے درخت نہیں اڳدا۔ میں پچھلی ویڈیوز دے وچ ہی تہاکوں ݙسیا، اے ڄال دا درخت ہے۔ ایں ڄال دے درخت دے اُتے پیلوں تھیندن تے پیلوں ہر سال گرمی دے موسم وچ تقریباً اپریل مئی دے وچ تھیندن۔ اساں اڄ پیلوں کھاوݨ آئے ودے ہیں، تہاکوں ݙکھیندے ہیں، خود وی کھاندے ہیں۔ ایݙے ݙیکھو۔ دوستو، تہاکوں ݙکھیندے پئے ہیں خوبصورت رنگ برنگیاں پیلوں، جیڑھا اللہ تعالیٰ دی قدرت دا ہک خوبصورت تحفہ ہن۔ اے رنگ برنگیاں پیلوں ہن، جیڑھا ٻہوں مٹھیاں خوش ذائقہ ہوندین۔ اوندے علاوہ اے ٻہوں سارے بیماریاں دا حل وی ہن۔ جیڑھیاں شہر دے علاقیں دے وچ پائے ونڄݨ والے لوگ نہیں سمجھ سڳدے انہیں دی کیا اہمیت ہے۔ دیہات دے وچ چند علاقیں دے وچ پیلوں پائیاں ویندن۔ اکثر دیہاتی علاقیں دے وچ انہیں درختیں دا وجود کینی ہوندا، ڄالیں دا۔ اے اساݙی ہک خوش قسمتی ہے۔ اللہ تعالیٰ دا لکھ لکھ شکر ادا کریندوں کہ اساݙے علاقے دے وچ ڄالیں دا درخت پایا ویندے، جتھاں ہر سال گرمی دے موسم دے وچ تقریباً اپریل، مئی اپریل دے مہینے دے وچ پیلوں تھیندن تے ٻہوں لطف اندوز طریقے نال اساں کھاندے ہیں۔ اور ایندے علاوہ اے جیڑھا درخت ڄال ہے، ایندے ٻہوں سارے فائدے ہن۔ پیلوں تے سال دے وچ ہک دفعہ تھیندن۔ ایندے علاوہ جیڑھا ایں ڄال دا میں تہاکوں پہلے وی ݙسایا ہا، مسواک بݨدے، ایندی لکڑی استعمال کریندے ہیں۔ اے ٻہوں فائدے مند درخت ہے۔ ایندا ایریا ٻہوں کھلا ہوندے، تہاکوں نظر وی آندا پیا ہوسی۔ اونچائی دے وچ ٻہوں اچا زیادہ کائنی ہوندا، لیکن ایریا دے وچ ٻہوں ایریا رقبہ گھریندے۔ اور اے درخت بغیر پاݨی دے، بغیر کھاد دے پھل وی ݙیندے۔ اے سالاں سال بغیر پاݨی دے زندہ رہ ویندے۔ صرف اور صرف بارش دا پاݨی، جیڑھا بارش وسے تاں اے پاݨی استعمال کریندے۔ باقی کوں اللہ تعالیٰ دی قدرت دا ہک اچھا تحفہ وی سمجھیا ویندا پئے، کیونکہ جیڑھے علاقیں دے وچ ہے، ایکوں ٻہوں اہمیت حاصل ہے۔ دوستو ݙیکھو، آصف خان پیلھوں تے دھاوا ٻولی پئے، پیلھوں پٹی پئے، زور دیاں کھادی پئے۔ ٹائم دی قلت وی ہے، گرمیاں دا موسم ہے، گرمی وی شدید تھیوݨ والی ہے۔ اساں پہاڑی علاقے دے وچ ودے ہیں، تہاکوں پچھوں وی پہاڑ نظر آندے پئے ہوسن، بالکل سدھے سدھے دیوار نما پہاڑ ہن۔ اے وی ہک اللہ تعالیٰ دی قدرت دے خوبصورت نظاریاں دے وچوں ہک نظارے ہن۔ پہاڑ، ایں سائیڈ تے پہاڑ، ایں سائیڈ دے اتے ڄالیں دے درخت جتھاں پیلھوں ہن، بالکل مٹھیاں مٹھیاں خوبصورت جیہاں اور خوبصورت میوہ ہے اللہ تعالیٰ دی قدرت دا۔ ہاں آصف خان، کیویں لڳدا پن پیلھوں؟ بڑا مٹھا ہے یار، لذیذ، لذت دار ہے نا۔ لذیذ ہے نا؟ جی، جی۔ جی بالکل، پیلھوں ٻہوں لذیذ ہن۔ انہیں دا ذائقہ وی ٻہوں مٹھا ہے۔ میں ایندی کیا تعریف کراں، جیڑھے پیلھوں کھاندن او لوگ ہی انہیں دی اہمیت ڄاݨدن۔ اساں اللہ تعالیٰ دی قدرت دے نظارے کولے دن بہ دن دور تھیندے ویندے ہیں۔ اللہ تعالیٰ دی قدرت ٻہوں وسیع ہے، جیندے نظارے وی ٻہوں وسیع ہن۔